یہ عرس بڑا عرصہ ہوئی گیا، انہاں 33 سال ہوئی گئے نے۔ ٹھیک ہے۔ یہ عرس چلیا۔ اچھا۔ پر 33 سال چ می پہلا موقع ملیا۔ مقبرہ بنانے اور خاص کر عرس کرانے نا، جیسا کہ ذکر کرے سو، کسے نے خوابے نے اندر آیا سی۔ جی، مستری صابر صاحب سن۔ جی۔ جیہڑے انہاں عرس نہیں بلکہ انہاں کی صرف اس قبر نو۔ اچھا۔ او بیچارے فوت ہوئی گئے، انہاں قبر نے آسے آنے سن کہ خود ماڑے نال انہاں نی گل ہوئی ہے۔ انہاں آخیا میں خواب چ آیا سی کہ اے قبر جیہڑی ہے نا، اے نشاندہی کرو۔ او پھر قبر بنانے گئے تے جتنی جتنی اگے او ہوئی ہے نا اینڈ تک، انہاں قبر اتھے نہیں اپنی۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بالکل بنے، سارے بنے۔ سارے بنے تے اتنا بڑا نام آ، ماترا تو بعد سب پوچھ کوئی نہیں۔ انکل، اے ساں تکنے آں، اے پہلے میں تکنا پیا ساں۔ یہ بہت موٹا سی۔ جی، جی۔ آہستہ آہستہ انہاں سیک کھانے رہی ہے۔ جی، جی۔ تے وہ گھٹنا ہی رہیا، تے اس نے بس یہ جی چھیڑیا کونی، اور باقی درخت ایسے نا اگے پچھے سارے درخت ہی سن۔ مستری صابر صاحب سن بیچارے، اللہ جان شکر ہے، بیچارے فوت ہوئی گئے۔ انہاں اس طرح سب تو پہلا اس قبر نا سادہ جا نقشہ بنایا۔ اچھا۔ اٹاں شٹاں لائی۔ صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام علیکم پبلک، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ جناب والا، اس ٹائم میں موجود ہاں میرا موا نے اندر، اور اج نا جڑا ساڑا ولاگ ہے نا، جس طرح کہ اس تھمب نیل لگی دا اندازہ لگی دا ہوسی، اس ٹائم جناب ایک دربارہ پہ میں موجود ہاں، اور اج آیا تھا عرس مبارک، اور اساں نا موجود ہے نا ملک حاجی بشیر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خیریت سے؟ ٹھیک ہے نا؟ جناب کوثر صاحب بھی ہیں ماشاءاللہ، اور اتھا نے رہائشی نے، اور می دسنا چاہو ماشاءاللہ اج اتھا جیسا کہ عرس مبارک بھی آیا ہوا ہے، جی، جی۔ تے اس نے بارے کیا دسو؟ سب سے پہلے می دسو کہ کدوں یہ سلسلہ شروع ہویا ہوا ہے، جی، عرس نا؟ عرس نا تقریباً جڑا ہے نا، پہلاں تے سارے تقریباً جڑا ہے نا، جڑا دربار ہے نا، جی، جی۔ اس تے شروع تو تقریباً جڑا حاضری سارے دینے رہے، جڑا، ٹھیک ہے۔ کوئی مسئلہ نہیں، لیکن اے بالکل پہلاں نہیں سی اتنی، جس طرح ہن ہے نا، جی، جی۔ اساں نے بنی گیا، مقبرہ بنی گیا۔ بالکل، بالکل۔ تے باقاعدہ طور دربار نظر آئی رہی ہے نا، جی، لیکن جی۔ پہلاں بالکل صرف سادہ قبر ہونی سی اتھے۔ اور جڑا چوہدری یونس صاحب، اللہ تعالیٰ نے صحت دے، جی، جی۔ اے جناب علی انہاں شروع تو آغاز انہاں کیتا سی۔ ٹھیک ہے۔ تقریباً 17، 18، 20 سال تو تقریباً اے جڑا ہے نا، صحیح۔ 18، 20 سال تو عرس ہر سال تقریباً جڑا ہے نا، بڑے عقید و احترام نال ہونا ہے۔ جی، جی۔ تے ماشاءاللہ راتیں شبینہ سی۔ ٹھیک ہے۔ تے اج راتی جڑا اتھے علماء کرام نا اسے مسجد وچ دو مستریاں اس جگہ نا ناں ہے۔ صحیح۔ تے اسے پھر وچ محفل ہوسی۔ تے باقاعدہ طور انہاں بزرگاں نے بڑے عقید و احترام نال اساں عرس بنانے آں۔ صحیح۔ ہر سال تقریباً اسے طرح لوگ پورا دن، ٹھیک ہے، شام تک بلکہ رات تک ہی لنگر جاری رہنا۔ اچھا، اج یہ پوری دیہاڑ پورا دن لنگر جاری رہسی۔ ٹھیک ہے، اے صبح جناب دعا ہوئی ہے، ہمیشہ کیا تقریباً 9 بجے دعا ہوئی ہے۔ اس نے بعد پھر سٹل اتھے چوکیاں شوکیاں والا سسٹم ہے کیا؟ او کوئی نہیں۔ اگے جلساں اور مزید اگے جلی تے میں تساں دساں کہ اتھے کیا کوئی سسٹم ہے، ٹھیک ہے، کس طریقے نال لنگر اتھے دینے ہیں۔ اور اس نے بعد ایک دیہاڑا پہلے ہمیشہ کیا اتھے لوگ اچھی تے بکرے وغیرہ، جی ہاں، جی، اپنی منت نیاز جڑی ہے نا، او دے جانے۔ صحیح۔ اساں نے باقاعدہ مخصوص ایک دن ہے جمعرات نا۔ اچھا، اس نے تے ہر جمعراتی اسے طرح چڑھاوے یا کوئی اپنی جڑی ہے نا کوئی منت نیاز جڑی بننی اتھے تقسیم کرنی، ٹھیک ہے۔ کسے دے دینی ہے یا ویسے کوئی نذرانہ، جی، جی۔ او انشاءاللہ ہر سال ہی جڑا نا، اے عرس تو پہلاں پہلاں لوگ اے سارا سال اچھنے ہی رہنے، نہ آکھو بھی خالی عرس تے ہی آنے۔ اچھا۔ اس دربار تے انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے، انشاءاللہ۔ انہاں ولیاں چ بڑی طاقت ہے۔ صحیح۔ انہاں نا ناں کیا سی بھائی؟ ناں ہمیشہ کیا کسے پتہ نہیں ہونا؟ تے نہیں پتہ، کیونکہ اساں نے والدین تو میں اسے ڈھوک نا، مطلب ہے کہ اساں رہائشی ہیں سکون تھی، بلکہ میں پیدائشی بھی یہی ہے۔ تے ساڑے بزرگ جڑے او بھی آنے نا، اساں تو جڑے ساڑے دادا سن او بھی آنے نا، اساں کی ناں نہ پتہ، لیکن اے وی ناں نا اتنا ہے کہ جس بندے نا ناں نہیں پتہ، ولی اللہ نے اتنے ہے، ولی اللہ نے پہنچے ہوئے نے، اے بھی ٹھیک ہیں ولی۔ اچھا۔ تو انہاں نا پھر ناں سن عبداللہ نے ناں تے۔ اچھا، اچھا۔ عبداللہ۔ عبداللہ۔ اللہ نے نیک بندے، تو اللہ نے بندے جنہاں عبداللہ ناں۔ بالکل۔ ایک اور چیز بڑی میں انٹرسٹنگ چیز تکی ہے، اس میں پہلے سے پتا کہ اتھا چکسواری اندر بھی کافی درباراں دو ترے، 9 گزا ٹھیک ہے، جی ہاں، دربار۔ جی ہاں، جی۔ اس نی بھی کافی زیادہ جناب لمبائی ہے۔ تقریباً 14، 15 فٹ ہے۔ ہاں، تقریباً اتنی ہے۔ اندر چلساں اور اندر چلی تے بھی اسی دساں۔ اور اس نے تو پہلے کہنے کہ صرف اتھا ایک قبر ہونی سی اور، جی ہاں، راہ ایک اتھوں گزرنا ہونا سی۔ رستہ اساں کول، اساں پیدل جانے رہے ہیں سکول پڑھنے ساں اسلام گڑھ۔ اچھا۔ 77، 78 تو لے کے نا، 76، 77 تو لے کے، جی، جی۔ تے 82 تک میں اساں پیدل ادھر چلنے رہے ہیں سکول پڑھنے ساں۔ اچھا۔ بالکل اس طرح، اس طرح یہ جنگل نہیں نظر اچھنا، اس طرح اساں کولوں گزرنے ساں، لیکن حد بندی کی ہوئی سی۔ پلیار شلیار نالیں گئی تے چلو جڑی ہے نا سیفٹی ہے سی وچ، قبر نی سیفٹی ہے سی، قدر بھی ساریاں کی سی۔ پھر اساں نے مستری صابر صاحب سن بیچارے، اللہ جنت کرے، بیچارے فوت ہوئی گئے۔ انہاں اس نا سب تو پہلا اس قبر نا سادہ جا نقشہ بنایا۔ اچھا۔ اٹاں شٹاں لائی تے، پتھر لائی، پتھر لائی تے قبر بنائی نے۔ صحیح۔ پھر علاقہ، عوام نا علاقہ جتنے ہیں نا سارے، انہاں لوکاں ساریاں، اللہ خیر کرے، اللہ تعالیٰ بہت ہے انہاں کی، انہاں ولیاں نے دعائی نال انہاں ساریاں پیسے کٹھے کر تے اے اس وقت مقبرہ بنی گیا۔ جی، جی۔ تے باقاعدہ طور جڑا نا ہن اے حد بھی کری گئی ہے۔ ٹھیک ہے۔ تے اس نے چ اے ہے بھی اللہ نے ولی ولی ہونے نے۔ جی، جی۔ جتھے بھی وین اتھے انشاءاللہ رونق لگی رہنی ہے۔ بالکل، تے بالکل۔ خود بخود ہی اچھنے لوگ۔ جی۔ تے ماشاءاللہ اللہ خیر کرے، تساں وزٹ کرو اندر۔ اور اندر چلی تے میں تساں دسنا ہے، اتھا ایک درخت بھی ہے۔ جی ہاں، جی، او درخت، پلائی نا درخت، اس طرح سی۔ اچھا، اس طریقے نال۔ اس طرح سی، اوپروں کٹی اوڑیا تے نیچے پھر او آہستہ آہستہ سی۔ ٹھیک ہے، میں دسو کہ اتھوں پہلے راہ گزرنا ہونا سی۔ جی، جی۔ تے اتھوں گزرنا ہونا سی۔ جی ہاں، اے نالے، اے رستہ ہی سی، اے حد کری سی، او رستہ نالے جانا۔ ایک بار جناب دسو ہاں، ٹھیک ہے، اے بھی جناب درخت ہے، کافی زیادہ پرانا۔ اے بھی بہت پرانا، میں ماڑے ہوش تو اے پہلا نا، میں 17 سی تک۔ اچھا۔ جی تے جناب، اے آ او قبر، ٹھیک ہے، دربار۔ اے آستانہ ہے جی۔ بالکل۔ اور اس نال انکل اس نال تکنے آ، اے پہلے میں اگے تکنا پیا سا۔ اے درخت ہے نا جڑا، اے بہت موٹا سی۔ جی، جی۔ آہستہ آہستہ انہاں سیک کھانے رہی ہے نا۔ جی، جی۔ تے او گھٹنا ہی رہیا، تے اس نے تے بس اے اسی چھیڑیا کونی، اور باقی درخت ہے سن اگے پچھے سارے درخت ہی سن۔ اچھا، اچھا۔ لیکن او کچھ کٹے سن اساں تے او کوئی لکڑ شکڑ اس دربار اپر ہی جڑی ہے کوئی نذر نیاز لے پکنی ہے نا۔ ٹھیک ہے۔ او دیگاں شیگاں چ اساں استعمال کری سکنے ساں۔ اچھا۔ تے اے درخت ہے جڑا کافی اس حد رہی ہے، بہت بڑا درخت۔ ٹھیک ہے، کٹیا آپ اس نے؟ کٹیا، اپروں کٹیا سی نا۔ ٹھیک۔ اپروں کٹی چھوڑیا سی کہ کیونکہ ظاہر ہے مقبرہ بنانا سی۔ بالکل، بالکل، بالکل۔ تے اپروں کٹیا سی، پھر اس نا منڈھ اتھے سکی گیا تے ہاں، اجے بھی تک ہونا کہ سیخ جڑی ہے نا اس ٹائم لگی ہے، لیکن اے بھی آہستہ آہستہ کٹنا ہی گیا۔ اچھا۔ ہن اے اپنے نذر واسطے جڑے جو نذر نیاز مننی ہونی ہے، اتھے دیے چلے۔ اچھا۔ اے دیے لگے تے کوئی سرے تیل لاسی، کوئی ہتھاں پیریں لاسی۔ بالکل۔ اپنی ایک اپنا اپنا عقیدہ ہے۔ بالکل، بالکل۔ تے آستانہ ولیاں نا اس نے پر انشاءاللہ شفا ہی ہونی ہے۔ یہ گل ہے۔ نقصان نہیں ہوندا۔ اچھا، نہ ہی کوئی منگنے تساں کولوں کہ اساں کوئی دیسو۔ بالکل۔ ہاں۔ تے باقی ایک اور چیز میں تکنا آیا، کہنے کہ اس نی تقریباً کتنی ساری جڑی ہے لمبائی اسی؟ اندازے مطابق جڑی ہے 14 فٹ ہے۔ 14 فٹ تقریباً ہے۔ اور می دسو کہ اے مقبرہ بنانے اور خاص کر اس کرانے نا، جیسا کہ ذکر کری دسو کہ کسے نے خوابے نے اندر آیا سی۔ جی، جی، مستری صابر صاحب سن۔ جی۔ جڑے انہاں عرس نہیں بلکہ انہاں کی صرف اس مقبرے، اس قبر نو۔ اچھا۔ او بیچارے فوت ہوئی گئے، انہاں قبر نو آسے آنے سن، میکی خود مارنا انہاں نے گل ہوئی ہے۔ انہاں آخیا میں خواب چ آیا سی کہ اے قبر جڑی ہے نا، اے نشاندہی کرو۔ او پھر قبر بنانے گئے تے جتنی جتنی اگے او ہوئی ہے نا اینڈ تک، انہاں قبر اتھے جی اپنے پتھراں نی جا اس وقت دے دور وچ جس طرح بھی بیچارے انہاں پتھر شتھر لائٹاں لائی تے نشاندہی کیتی۔ پھر جس وقت اساں اے مقبرہ بنایا نا، جی، جی۔ اس وقت اساں اے جڑی ہے نا باقاعدہ طور پر پختہ ہے۔ ٹھیک۔ میں دسو پہلے اس نے ایسی کوئی نشاندہی آئی سی کوئی یا مٹی نے اندر اے چھپی ہوئی سی؟ نہ، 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 ایسے نا پتھر لگے سن۔ اچھا۔ یا بالکل پتھر لگے سن۔ او اگے اگے تاں ہی پتھراں نی نشاندہی ہونی ہے نا۔ پہلے پتھر جڑے بزرگ اساں نے جڑے ہیں نا، جی۔ تین چار پنج نسلاں تو تقریباً جڑی ہے ظاہر ہے، پھر او اس تو پہلاں نے تو ظاہر ہے پتھر شتھر ایسے لگے ہوئے۔ یہ گل ہے۔ یا ویسے کیا پتہ لگا بھی قبر اساں بالکل، بالکل، یہ گل ہے۔ بنتی بھی صحیح طریقے دا۔ بالکل۔ باقاعدہ قبرستان بھی ہے نا۔ اچھا، تے پرے قبرستان بھی ہے۔ قبرستان ہے نا، اور قبراں موجود ہیں۔ صحیح۔ باقی جناب، ہن دعا منگنے آں، ٹھیک ہے، دعا منگی تے مزید جڑا عرس ہے نا، او باقی۔ ہووے خوشی یا غمی ہر حال اندر، میرے لباں پر تیری کہانی ہوسی۔ جچر جیساں نہ بھلساں او یار تینوں، او اللہ قسم نہ یاد پرانی ہوسی۔ لے ویکھ اے شام پے گئی آ۔ چھاواں پے گئیاں۔ تو ٹر گئے او یاداں رہ گئیاں۔ تو ٹر گئے او یاداں رہ گئیاں۔ ڈاڈیاں تک۔ انہاں بزرگاں اپنی خواہش ظاہر کیتی سی کہ میکی جیڑا ہے نا اتھے دفن کرنا۔ اچھا۔ جی، اے عدالت صاحب دے ہونے، تساں کول جیڑے ہونے رہائشی۔ جی، جی۔ ایسا ہے۔ بالکل، بالکل۔ اے انہاں نے والد صاحب۔ اچھا، اے انہاں خواہش کیتی سی کہ فوت ہوا جلے۔ ہاں، میں جس وقت فوت ہوساں تو ماڑی قبر اتھے بنانی ہے۔ ٹھیک، ٹھیک، انہاں نے بیٹے پھر اتھے۔ اچھا، اے جناب تکی سکنے ہو، انہاں نی وفات، باقی سارا کچھ اتھے لکھیا ہوا ہے۔ اے وی کافی جیڑی پرانی ہے، او قبر اتھے موجود ہے۔ ترے قبراں آئے دین، ایک جناب اے دربار ہے، مزار۔ اچھا، تو اس نے نال پرے وی ہے؟ ہاں، کوئی قبرستان ہی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ بندے تکی رہے ہو کہ جانے پے نا دعا منگنے واسطے، اور باہر جا کے تساں درخت تکی سکو نا۔ اے تکنے ہو کتنا زیادہ بڑا، اور آپے تساں اگے اندازہ لائی سکنے ہو کتنا زیادہ جیڑا پرانا ہے او سی۔ تکی رہے ہو۔ 1996 وچ شروع کیتا ہے۔ اچھا۔ 4 سال ہن، ٹھیک ہے۔ 24 سال، 6 سال 94 شروع کیتا۔ 6 سال ہن، 7، 93، 94 دو ہوئی گئے نا پہلے۔ ٹھیک ہے۔ سال بھی دو ہوئی گئے نا۔ اچھا۔ 93 شروع کیتا تو ہن 24 ہے۔ 33 عرس ہے، 32 سال کے۔ کچھ بھینا بھرا سارے نے جو کچھ تساں سامنے آ تے انہاں سارے نے مدد پرالا۔ اول چیز بھی اس نے بانے کوئی حصہ وغیرہ؟ بالکل بانے، سارے بانے۔ سارے بانے تے اتنا بڑا نام ہونا۔ مہاترا تو بعد سوال پوچھ کوئی نہیں۔ اچھا۔ ودیاں لنگر ہے تے چلنا پیا بے شمار۔ ٹھیک، ٹھیک۔ سنگت ہے مایا، میں کچھ بھی نہیں۔ صحیح، صحیح۔ سب کچھ انہاں نے مدد پرالا ہے۔ ٹھیک ہے۔ اے کتنے، اج پوری دیہاڑے لنگر چلسی؟ اے پوری دیہاڑی چلسی، راتی 12 بجے 1 بجے جلسہ ختم ہوسی مولویاں نا۔ ٹھیک ہے۔ تے پھر لنگر دیساں۔ ٹھیک ہے۔ بلکہ جے کوئی راتی رہیا تھا، وہ تو بڑے کل دیہاڑی بھی سویرے بھی دیساں۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح۔ تے کتنے کتنے دوروں اتھے لوگ جیڑے نوشنے نے؟ وہ تو اللہ رحمت ہے، ہن جتھوں مرضی آپ بجو، کافی کافی دور سمانی دوروں بھی آئی جانے نا۔ ادھروں پہاڑا نکیال اتھوں بندے آئی جانے نا۔ ٹھیک ہے۔ ڈڈیال۔ اچھا۔ تے شروع تو اے جیڑا عرس تساں ہی کرانے سو؟ مندر رسنالا نے بندے بھی آئی جانے تھے۔ صحیح، شروع تو تساں ہی کرانے رہے عرس؟ یہ سارے کرانے، نام ماڑا ٹاواں بھی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ قلعہ میاں۔ مین بندہ جیڑا انتظام وغیرہ جیڑا تساں ہی کرنے رہے ہو۔ قلعہ میاں ٹھوکیا نے تے اے سارے یہ پیچھے قلعے کی ٹھوکنا دے۔ ہاں، صحیح۔ ماڑا آسرا ہی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے۔ چاچا، انہاں یونس نام ہے؟ جی، چوہدری یونس نام ہے۔ ٹھیک، ٹھیک۔ چوہدری یونس صاحب جناب، ماشاءاللہ بڑی گل ہے۔ اور اس نے بعد اس سائیڈ اگر تساں تکی سکو کہ لنگر چلی رہیا ہے۔ اس سائیڈ جناب والا جیڑی روٹیاں او پکانے پے سن۔ اور اے تکو ماشاءاللہ بالکل جناب جاری ہے، ساری ہے۔ اور اس نے بعد اجے صبح صبح نا ٹائم ہے، تقریباً 11 ہوئے نے اور سٹل پوری جاری اس لنگر چلسی۔ اس سائیڈ جناب والا تکی رہے ہو کہ گوشتاں نیاں دیگاں، اس نے بعد چاولاں نی جیڑی دیگاں، او جناب اتھا بنانے پے سن۔ اور باقی تقریباً اجا مشا کہہ کہ مزید اجا ہور بناسن، کیونکہ اجا سٹارٹنگ ہے دیہاڑے نی۔ اس سائیڈ جناب ساڑے نال موجود ہیں چوہدری نجابت صاحب انگلینڈ تو آئے۔ السلام علیکم جناب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ یہ عرس بڑا عرصہ ہوئی گیا، انہاں 33 سال ہوئی گئے نا۔ ٹھیک ہے۔ یہ عرس چلیا۔ اچھا۔ بس 33 سال تے می پہلا موقع ملیا۔ اچھا، پہلا موقع ملیا ہے۔ اس مہینے چ ماڑی غیر حاضری ہوئی ہے، 11 مہینے اچھنا رہیا میں۔ ٹھیک ہے۔ پہلا چانس ہویا ہے۔ اللہ تعالیٰ، ہن کتنا عرصہ ہوئی چکا ہے اس وقت آئے ہو اتھاں پاکستان؟ میں ایک ہفتہ ہویا ہے۔ ایک ہفتہ؟ ایک ہفتہ ہویا۔ انشاءاللہ بڑی اچھی رونق لگی ہے۔ یہ گل ہے۔ بڑے دورا جی بندے آنے نے جنہیں۔ جی ہاں۔ اج تے سٹارٹنگ ہے، جیسا اس نے بعد سے پتا کہ شام جی انشاءاللہ شامی بھی ہے پروگرام۔ یہ شام جی لنگر جاری ہے۔ کل شامی سٹارٹ ہویا سی لنگر۔ اچھا۔ رات بھی جتنے کمے والے بندے سن، سارے علاقے نے اس موا میرے نے، وہ کم کرنے والے سن۔ ٹھیک ہے۔ انہاں ساریاں اتھے لنگر کھادا، اور باقی لوگ بھی ہیں۔ اج صبح دعا ہوئی ہے تے شام تک لنگر رہسی، پھر راتی محفل ہوسی۔ میں راتی محفل ہے۔ بالکل۔ اپنے فیض پور والے پیر آئے سن۔ اللہ، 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 ٹھیک ہے۔ پیر کافی بڑی جی محفل ہوئی، شاہ جگہ ہی ہوسی۔ نہیں، وہ مسجد ہوسی۔ مسجد وچ ہوسی۔ وہ مسجد ہوسی۔ اس تو بعد پھر جڑا نا آخری دعا ہوسی، اس تو محفل تو بعد پھر لنگر دتا جاسی، تے پھر اختتامی دعا ہوسی انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہوئی گیا۔ تے باقی ہن انہاں کو پوچھنے آں، جیسا کہ میں سی پتا کہ جس ایریا وچ بھی جانا وا، وہ علاقہ تھوڑا بہت لازمی میں سی دسنا ہونا، کیونکہ ہر علاقے نی سی پتا کہ اپنی خوبصورتی ہے۔ ہر علاقے نا کوئی نہ کوئی جڑا بندہ ہے، وہ باہر ہونا وا، اور کئی کئی عرصہ، 2، 2 سال، 4، 4 سال، وہ جناب پردیس وچ رہنے، اپنے دیس وچ وہ نہیں اچھی سکنے۔ انہاں کو پوچھنے آں کہ انہیں اپنا جڑا دیس ہے، وہ کہہ جا لگنا وا، تے پردیس وچ جڑا ہونا نا، اس لیے یاد اچھنی ہے کوئی نہیں، کیا دسنا چاہسو؟ یہ تو چنگی دھرتی ہے نا جی، تے مٹی ماں دا دار پورا قبیلہ اتھے ہے ساڈا۔ ٹھیک ہے۔ اس اتنی چنگی جگہ تو کوئی نہیں ہو سکتی۔ اساں نے چوہدری صاحب شروع تو ہر سال اچھنے رہے اور سپورٹ نال انہاں نا بہت گہرا تعلق ہے۔ اچھا۔ جی۔ ٹھیک ہے۔ کبڈی ہوئی گئی یا فٹ بال، خاص کری فٹ بال۔ جی، جی۔ انہاں اساں کی دو ٹیماں اساں نے بنائیاں۔ اللہ۔ او اے خود چلائی رہے سن کہ پیسے لحاظ نال بھی تے دوسری طرح دسنے لحاظ نال بھی۔ اچھا۔ تے انہاں بہت خدمت کیتی ہے اس سپورٹ نے لحاظ نال۔ اجے تک ہن وی انہاں میں گراؤنڈ اتھا بنانے نا۔ ہن وی انہاں گراؤنڈ ایک چلو انشاءاللہ کوئی فیسلٹی ایریا چ ہوئی۔ اے موا رڑا نے اندر ہے؟ جی ہاں، موا رڑا۔ اس نے پہلے کوئی گراؤنڈ وغیرہ ہے تے کوئی؟ گراؤنڈ ایسی ہے، ڈیم پانی جائی گیا۔ ہن اساں اتھے پر سائیڈ نال بنانا انشاءاللہ۔ جی، جی۔ جس مارے اساں آئے ہیں۔ مظفرآباد تک تے راولا کوٹ تک تے ادھروں اے جہلم تک انہاں فٹ بال کھیڈی ہے، گجرات تک۔ اچھا، اچھا، فٹ بال نے پلیئر رہے نے۔ جی، جی۔ صحیح، صحیح، صحیح۔ اس ویڈیو نی جناب سپیشل ریکویسٹ ہے انگلینڈ تو کونسلر نزاکت صاحب انہاں کیتی سی، اور ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ ہے انہاں نا۔ علاقہ وی تساں کی دساں۔ اور ایک اور چیز میں تساں پچھنا چاہنا ہے کہ عورتاں نا اتھا کوئی باقی انتظام ہے؟ جی، عورتاں نا چوہدری یونس صاحب نے گھر وچ نظام ہونا ہے۔ ہر سال باقاعدہ، اس طرح 30، 32 سال ہوئی گئے باقاعدہ تو ایسا نا نظام چلیا۔ اس طرح انہاں نے ہر سال گھر وچ انہاں نے بہت بہترین نظام ہونا ہے، جس سے جو عورتاں نا علیحدہ نظام ہونا، باپردہ نظام۔ اے تاں نہیں بھئی دربار تے نہیں اچھنیاں؟ نہیں، نہیں، اتھوں خالی دیگاں پکیاں اتھے گھر چھوڑساں۔ کھلانیاں وی اتھے عورتاں۔ اتھے کھلانیاں وی عورتاں تے جیوں جیوں اچھن زیادہ سارے، بلکہ سارے ساڑے گھر نہیں، بلکہ ہور سارے جتنے علاقے نے، جتھے جیاں عورتاں آئی سکنیاں نا، جی ہاں۔ ساریاں اتھے آونیاں۔ ٹھیک ہے۔ تے او باقاعدہ طور کھلانے آلی عورتاں۔ صحیح۔ مرداں نا صرف کم ہے اتھے کھانا پہنچانا چوہدری یونس۔ بہترین، بہترین۔ تے ہن چاچا، اساں اس ایریا نا وزٹ کراساں اپنے ویورز کی، کیونکہ اسے پتا کہ تساں نی فیملی جیڑی ہے نا، کافی انگلینڈ ہے۔ اتھے ماشاءاللہ ماڑا بھائی ہے منیر ناز۔ اچھا۔ تے او لیڈ ہونے تو باقاعدہ طور تساں نے فین ہیں۔ اچھا۔ او باقاعدہ طور سماعت کرنے رہنے نے، پوریاں ولادت جیڑیاں نا بنائی تے یوٹیوب اپر۔ جی، جی، ہاں۔ انشاءاللہ تکنے سن بڑی شوق نال او پسند کرنے۔ چلو۔ انشاءاللہ انہاں نال ہی ملاقات ہور دوسرے بھائی نوں وی ماشاءاللہ ساری تقریباً ساری فیملی۔ سپیشلی اس ویڈیو نے اندر اساں انہاں نا شکریہ ادا کرنے آں، ٹھیک ہے۔ اس طریقے نے ہور وی کافی زیادہ ساڑے سبسکرائبر ہیں، ٹھیک ہے، تکنے، پیار دینے، ٹھیک ہے، سپورٹ کرنے۔ ہاں جی، حوصلہ افزائی ہے نا جی۔ حوصلہ افزائی ہے، بالکل۔ تے باقی اس ایریا نے بارے چ ہن میکی دسنا چاہو کہ اے ایریا جیڑا میرا ہے، جی، جی۔ ٹھیک ہے، اے پہلے ڈیم والی سائیڈ ہونا سی؟ جی، ڈیم کول ہے، اتھے نال ہی لگنا۔ ادھر بھی ڈیم ہے، ادھر چفیریاں ڈیم ہی ہے تقریباً۔ اس سائیڈ دو سائیڈاں ڈیم ہے، ادھر پرانا ہے، نواں میرا ہے؟ یہ پرانا ہی ہے میرا، یہ جڑا پرانا گنا میرا سی نا، وہ کچھ ڈیم وچ آئی گیا تے کچھ باہر۔ هو الحبيب الذي ترجى شفاعته، ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته، ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ثم الرضا عن أبي بكر وعن عمر، وعن عمر. ثم الرضا عن أبي بكر وعن عمر، وعن عمر. ثم الرضا عن أبي بكر وعن عمر، وعن علي وعن عثمان ذي الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، مقاصدنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، مقاصدنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اس دربار نال ہی اس سائیڈ موجود ہے کافی پرانا قبرستان، جس نے بارے اگے چاچا ہور کری سن۔ اتھا بھی کوئی درخت سی پرانا، اے بھی تو کٹیا نے، تکی رہیا۔ اور ایک اے نکا جہا قبرستان ہے، اور اس نال ہی مین جڑا بڑا قبرستان ہے نا، او وچ ہے، ٹھیک ہے، او انشاءاللہ میں تساں دساں، اگر اتھوں تھوڑا جہا بھی دسی سکیں، ٹھیک ہے، کیونکہ درخت چ نہ دسنا ہوسی، لیکن اس سائیڈ او سامنے پار او وچ موجود ہے، او تکنے پے ہو۔ اور اے سین جناب، اور اس قبرستان نا ذکر کری سن کہ اے جڑا قبرستان ہے نا، اس دربارے نال اے موجود سی، اور اے بھی کافی زیادہ پرانا ہے۔ اے سی پبلک ساڑا اج نا ولاگ، تساں علاقہ بھی تکیا ہوسی، اور امید کرنا اے ولاگ تساں پسند آیا ہوسی۔ ملنے ایک نئی ویڈیو وچ، اپنا بہت سارا خیال رکھے، مکی اپنی دعا جناب یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔